11 لک جون جولاء ۾ پاڻي وهندو آهي. اٺ کان نو لک ڪوٽڙي بئراج جو پاڻي وڻندو آهي ڪيوسڪ ۾ ٻوڏ هوندي آهي توهان جا ڪچا ٻڏل هوندا آهن سڄي پاڻي اچي پيو مٿان پاڻي روڪي ڇڏين چشما جهلم لنڪ ڪئنال تونسا پنجند ڪئنال پاڻي روڪي ڇڏيون ۽ هي هي جا هي گهمن پيا بلاول ڀٽو دنيا ۾ گهمي پيو آصف زرداري بيان پيو جاري ڪري سنڌ جا وسيلا پاڻي ٽپڙ سڀ هليا ويا تنهن ڪري سنڌي ماڻهن مونکي خدشو آهي ته توهين ستا پيا هوندؤ انڪم سپورٽ پروگرام جي ڪارڊن جي پويان توهين ٺاهه ڪري جهڪي وڏيري جي ڊپ کان خوف ۾ اهڙي حالت ٿيندؤ جهڙي غزه ۽ ايران منهنجو ياد رکجو جهڙي بوسنيا وارن سان ٿي آهي اهو آئون خدا نه ڪري ائين نه ٿئي منهنجي دعا آهي ته ائين نه ٿئي پر جهڙي بوسنيا سان ٿي آهي جهڙي غزه سان ٿي آهي جيڪي ايران سان ٿئي پئي جيڪا روهنگياز سان ٿي برما ۾ اهڙو حشر توهان سان حڪمران ڪندا هي توهان جو ضلعو آهي هن ۾ ڪچو ڪنهن وٽ آهي؟ ڪچي جون لکين ايڪڙ زمينون سڄي سنڌ ۾ ڪنهن وٽ آهن؟ وڏيرن جاگيردارن وٽ. ڪچي جي زمين چئوڻ تي فصل ڏئي ٿي عام زمين کان، اها هنن وٽ آهي. فاريسٽ جون زمينون ڪنهن وٽ آهن؟ هنن وٽ. ايريگيشن جون زمينون ڪنهن وٽ آهن؟ هنن وٽ. وڻ ڪير ٿا وڍين؟ هي. هاء ويز جون زمينون ڪنهن وٽ آهن؟ هن وٽ. مختيارڪار پنهنجا، تپيدار پنهنجا، اسسٽنٽ ڪمشنر پنهنجا، ڊي سي پنهنجا. رات جو ڊي سي کي فون ڪري گهرائين ٿا. ڊي سي سان السلام عليڪم ڪري. توهان ڏسندا آهيو ايس ايس پي چانهيون پيو ٺاهي ڏيندو آهي. اهڙو دور بڻائي ڇڏيو آهي پيپلز پارٽي ايس ايس پي چانهه جو ڪوپ کڻي ايم پي اي جي پويان بيٺو آهي هينئر هڪڙي شادي ۾ ويس اڳيان ايم پي اي پيو وڃي پويان ايس ايس پي ڪتاب کڻيو پيو هليس ڊي سي کي رات جو گهر گهرائين ته اچ اهو ڊي سي مختيارڪار اسسٽنٽ ڪمشنر تپيدار وٺيو اتي کاتا مٽائي ويرين انٽرين جي بڪن ۾ رکيو ويٺا آهن ٻه ٽي لائنون خالي اتي ناظم ڊي سي مختيارڪار گهرايو اتي کاتو مٽايو ٻئي جو کاتو ڪري وڏيرو اچي لپاٽ هڻي ماڻهو کي ڪڍي گهر مان ٽپڙ اڇلائي ڪورٽ جو اسٽي ڏيکاري ڇڏي ته هي گهر منهنجو آهي. کاتو کڻيو وڃي روينيو ڊپارٽمينٽ ۾ کاتو ته نه تپيدار ۽ مختيارڪار به ياد ٻيو ڇا چوندا؟ چوندا بينظير صاحبه شهيد ٿي رڪارڊ سڙي ويو. تنهن ڪري هڪڙو ٺڳن جو ٽولو ويٺو آهي.